Yeah.
سنتي
توتي أفوس جي مويسيس نمنن شيرم بسرائيل تيو زين تيب شيسو أفقوس إسرو كجي مارن هوس إيب شنجي خنو غرابي تشيو أو إنسون موش سيسو أفر فورو إف يومو بويسوس نم هوري فوكسي وليغو يخشو بينين أوسو تيريه Φάι πίπενου τη την αδειό να βρουν ότι εμπαϊό την ατσάς. Τσόις βετχόν και μεν νεβόσιπ τσόις βεβεβραν νεβερετσό ότσιν τε φαραόν εμπτευγόν τες αφερβόρο εφιό. Αν σωτ πεν αναβατή σε νετρεστάτη θα βγολκό χέν φιό μεν τσάρι. Αφος έρι εγώ εν τσέβι μου. Avons ekri ebechik emfriten ooni. Tek oinem choice aset you o ogen ogom tek zigen oinem panutas taken e gazi. Ene basha et bego o akun kemen ni eti ovin akor em begon taf o omu em vriten hanor o omi. E volhi tempi ebnem ma tebekem bona fuera tun zemum o avicis in genimo o em vriti en o sabt. Avet shos in jeni gol chenit miti emef yom. Av gozgar in jebi gaji jiti ad shoji in ta taho in ta vosh. En an shor in ta etzion ta epsish in ta chotip. Penta sivin te ta jiger choys. Ak o orbem bekem nem vav hosun jef yom avam se pesit. Emev riti en o tat kin han mu u evosh. Nimit on em mo ken ni notip choys. Nimit on em mo ke afti o ona. Ken ni es o eben takif er shviri em mo ken o o ikir eran shviri. Ak su ten tek o in em evolap om kun jef kaya ket shimu yut gof em pek. Λα ως χεν όμες μη φαί έταξο μπε φακτήγομ ναβ χεν τεγνόμ τε μάνεμ τόρευ ο βέβνακ. Ασο τε μεν τζε άνις νος ο αυγόν ανακ χι αβιτσι εν νιέσομ χεν η φιλίστιμ. Τούτε αβίσεν μόν τζεν η χίγε μόν εν τε δόμ νι αρχόν εν τεν η μου αβίτης ο έστε τερπε έτ αβιτσι του. Αβόλε βόλεν τζε όν νι βένι σοφεν κανα ανα φιέρι γο. Και ασάι τεπέκ, βοη μαρούρ, όνει σάτιφ σύν, ζεβέκλα, ω εψόι, σάτιφ σύν, ζεβέκλα, ω παϊτά και γβό. Ανί το χωτό, γοχή, ζεν, ωτό, ο εν τέτη κλήρων, ο μεέν, εχόν, εμπεκ μαν, σοβί, εξεκτών, παϊτά και ρόμπε, ρόφε, ψόι. Πεκ μα, δουά, ψόι, βιέτα, ψεπτούτεν, ζεν, ζή, ψόι, σε κούιον, ωρο, σάινι, γεζέ. Και αφή εχόν εφιόν γενιές όριν τε φαραόν εμ νεφέρ τσότς εμ νεφέρ τσάς η έθο. Αι ψοίς εμ πίμω εν τε εφιόμ ερίγουν εν σύριζ εμ Ισραήλ να μουσίχ εμ πετσουαού χέν εσ μύτη εμ εφιόμ. Ασιν τσίζιν ασιν τζε μαριέν τι επροφήτη σιτσόνιν αρών εμ πίκεν κεμ χέν εσ γίγω αφή εβόν σάμιν εσιν τζε Αστρέζε χαγό, ονζε μαριέ, μισκό, εμμό, σε μάρεν, ο σέψε, σε χνό, αραβίτσιο. Ο εθό, νεο, τσέσι, εθό, αφερβόρο, εφιό, σε μάρεν, ο σέψε, σε χνό, αραβίτσιο. Oh.
هيرا كم أوه بلشفيري إم بارادوكسون فرعون إن هرما أفهم سيبسي لنشير بسرائيل أخير جنيون إم أفخوص خاقو بن جموسيد ببروفيتيس شاين تلتشي طويقون هيم شافن سينو إن أفخوص إفنوكي خنطا يهوزي إم بيرج مارن أوسف جوزيخن وقو أرابيتشي أقو هيتني تسبح الثانية لموسى النبي بركاته علينا أمين. انصتي أيها السماء فأتكلم، ولتسمع الأرض كلاما من فمي، ولتنظر صوتي كالغيث، ولينحدر مثل الطل كلامي، مثل المطر على النجيل ومثل النسيم على العشب، لأني دعوت اسم الرب. أعطوا العظمة للرب إلهنا، لأن الله أفعاله حقيقية وسبله جميعها عدل. الله صادق وليس فيه ظلم، بار هو وطاهر. أخطأ إليه البنون المملؤون عيبا، الجيل الأعوج الملتوي. أبهذا تكافئون الرب إذ أنتم إذ شعب جاهل وغير حكيم؟ أليس هذا هو أباك الذي اقتناك وخلقك وجبلك؟ أذكر أيام الدهر، افهم سنين أجيال والأجيال. اسأل أباك فيعرفك ومشايخك فيقول لك. حينما قسم العلي الأمم وفرق بني آدم، أقام حدود الأمم على حدود ملائكة الله. فكان حظ الرب شعبه يعقوب وحبل ميراثه إسرائيل. عالوا في البرية في ظمآن الحر، أحاط به في موضع لا ماء فيه، وعلمه وحفظه كحدقة العين، كالنسر الذي يغطي عرشه ويحب فراخه. بسط جناحيه فاحتضنهم وحملهم على منكبيه. الرب وحده ساقهم ولم يكن معهم إله غريب. وأصعدهم على عز الأرض، وأطعمهم من ثمرات الحقول، وأرضحهم عسل من الصخرة، ومن الصفا أخرج لهم دهنا وسمنا من البقر ولبنا من الغنم، مع شحم الحملان والكباش ونتاج البقر والطيوس، مع شحم الحنطة، ومن دم العنب شربوا خمرا. فأكل يعقوب وشبع وغلظ وبطر الحبيب، وسمن وسكر واتسع، وترك عنه الله الذي خلقه
وتباعد عن الله مخلصه. أسخطوني بالغرباء وأغضبوني بنجاستهم، وذبحوا للشياطين لا لله، إلههم لم يعرفوها، آلهة لم يعرفوها، حديثه متأخر أتى الآن، لم يعرفها أباءهم. الله الذي ولدك رفضته، ونسيت الله الذي أعالك، فأرأى الرب وغار وغضب من أجل سخط بنيه وبناته، وقال إني أصرف وجهي عنهم وأعرفهم ماذا يكون لهم بالعاقبة، لأنهم جيل ملتوي، أولاد ليس لهم أمانة. هم أغاروني بالتي ليست آلهة، وأسخطوني بأوثانهم، وأنا أغيرهم بالتي ليست بأمة، وبشعب لا فهم لهم أسخطهم، لأن النار تتقد في غضبي وتحرق إلى أسافل الجحيم، وتأكل الأرض وثمرتها، وتلتهب أساسات الجبال، وأجمع عليهم البلايا، وسهامي أفنيها فيهم، فينحلون من الجوع ويصرون طعاماً لطيور السماء والهندوان الذي لا يشبع، وأرسل عليهم أنياب الوحوش مع غضب زحفات الأرض من خارج، يجعلهم السيف غير أولاد إلى الإنقضاء، والخوف من داخل المخادع، الشباب مع العذارى، الرضيع مع الأشيب الفاني، لأني قلت إني أبيدهم وأبطل ذكرهم من الناس. لولا لأجل غضب الأعداء لألا تطول مدتهم، ولألا يقوموا عليهم الذين يضادونهم، ولألا يقول العدو إن يدنا عالية وليس الله الفاعل هذه كلها، لأنه شعب قد أضاع الرأي وليس فيه فطنة، لم يعقلوا ليفهموا هذه، بل يسبقوا إليها في الزمان الآتي. كيف يطارد الواحد ألفاً والإثنان يهزمان ربوة، لولا أن الرب أسلمهم والرب دفعهم في أيديهم؟ لأن آلهتهم ليست كإلهنا، وأعداؤنا جهلة، لأنه من كرم سدوم هو كرمهم، وأغصانهم من عمورة، عنبهم عنب مر، وعنقود المرارة فيهم، سم الأفاعي هو خمرهم، وسم التنين القاتل. أليست هذه مجتمعة عندي؟ ومختوم عليها في كنوزي، في يوم النقمة أجازيهم، في الزمان إذا زلت قدماهم، لأنه قد اقترب يوم هلاكهم، وهو كائن مهيأ لهم، لأن الرب يقضي لشعبه ويتعزى على عبيده، لأنهم رآهم مشلولين وفانيين لما نزل بهم. وقال الرب: أين آلهتهم التي اتكلوا عليها، التي أكلتم شحم ذبائحها وشربتم خمر سكائبها؟ فلتقم وتعينكم، ولتكن لكم نصرة. انظروا، إني أنا هو وليس إله غيري، أنا أميت وأحيي وأضرب وأشفي، وليس من يفلت من يدي. إني أمدد يدي على السماء وأقسم بيميني وأقول: حي أنا إلى الأبد، إني أسقل سيفي كمثل البرق، وتزبط الحكم يدي، أجازي بالحكم أعدائي ومبغضي أجازي. سهامي أسكر من الدماء، وسيفي يأكل لحما من دم المجروحين، والسبي على رؤوس أراخنة الأعداء. افرحي به أيتها السماوات، ولتسجد له جميع ملائكة الله. افرحوا أيها الأمم مع شعبهم، ولتقويهم جميع ملائكة الله، لأنه ينتقم لدم بنيه، ويكافئ بالنقمة الأعداء ومبغضيه، يجازيهم ويطهر الرب أرض شعبه، والصبح لله دائما. صلاة حناء أم صموئيل النبي. اهتز قلبي بالرب، وارتفع قرني بإلهي، اتسع فمي على أعدائي، لأني فرحت بخلاصك، فأنه ليس قدوس مثل الرب، ولا بار مثل إلهنا، وليس قدوس سواه. فلا تفتخروا ولا تتكلموا الكلام العالي، ولا يخرج كلام تعظم من أفواهكم، لا
لأن الله رب المعرفة والأفعال تتهيأ به، انكسرت قسي الأقوياء والضعفاء تمنطقوا قوة، الشباعة من الخبز نقصوا والجياع شبعوا في الأرض، لأن العاقر ولدت سبعة والكثيرة الأولاد ضعفت. الرب يميت ويحيي، يحضر إلى الجحيم ويصعد، الرب يفقر ويغني، يضع ويرفع، يقيم الفقير من التراب ويرفع البائس من المزبلة، لكي ليجلس مع رؤساء شعبه ويورثه كرسي العظمة، يقبل صلوات الذين يطلبون إليه ويبارك سني الصديقين، لأن الرجل القوي ليس بقوته قوياً، الرب يجعل عدوه ضعيفاً، الرب هو قدوس ولا يفتخر الحكيم بحكمته، ولا يفتخر القوي بقوته، ولا يفتخر الغني بغناه، لكن بهذا فليفتخر المفتخر أن يفهم ليعرف الرب ويصنع حكماً وعدلاً في وسط الأرض. الرب صعد إلى السماوات فأرعد، هو يدين أقطار الأرض ويعطي القوة ملوكنا ويرفع قرن مسيحه، والسبح لله دائماً. صلاة حبقوق النبي بركته على جميعنا، أمين. يا رب سمعت صوتك فخفت، تأملت أعمالك فبهدت. يعرفونك في وسط حيوانين، عندما تدخل السنون يعرفونك، عندما يأتي الزمان تظهر، وعندما تضطرب نفسي بالركز تتذكر الرحمة. يأتي الله من بلاد التيمن، والقدوس من جبل فران، مظلل أكثر من الشجر، غطت فضياته السماء وامتلأ الأرض من تسبحته، وضياءه يكون كالنور والكرون التي في يديه، وجعل محبة قوته ثابتة، تمشي قدامه كلمته وتخرج رجلاه إلى السهول. قام فتزلزلت الأرض، نظر فذابت الأمم، وانسحقت الجبال وذابت الأكام الدهرية، عوض التعب نظروا سبلك الدهرية، تخاف مساكن الحبشة ومظال أرض مديان. أتغضب يا رب على الأنهار؟ أو يكون ركزك في الأنهار؟ أو نهضتك تكون في البحر؟ فإنك تركب على خيلك فتكون فروسيتك خلاصا، وتوتر قوسك توترا على السحب. قال الرب لتنشق الأرض بالأنهار، تراك الأمم فتتمخض وجعا ويشتت مياه مسالكه. أعطت اللجة صوتها، عندما ارتفع خياله ارتفعت الشمس والقمر، وقف في ترتيبه للنور. تسير سهامك في ضوء بروق سلاحك، بغضبك تصغر الأرض وبركزك تزوب الأمم. خرجت لخلاص شعبك، لتخلص الذين مسحتهم، ألقيت موتا على رأس مخالف الناموس، وجعلت أساساتهم باطلة، وأقمت رباطاتك حتى الأعناق. قطعت رؤوس مخالف الناموس مع الأقوياء، بدهشة يتزلزلون في نفوسهم ويفتحون لجمهم كما يأكل المسكين سرا. اطلعت خيلك على البحر فتتعكر المياه الكثيرة، تحفظت واضطربت بطني من صوت صلاة شفتي، ودخل الرعب عظامي واضطرب مزاجي تحتي، لأني سأستريح في يوم شدتي، لأصعد إلى شعب غربتي، لأن شجرة التين لا تثمر بعده، ولا تكون ثمرة في الكرمة، ويكذب عمل الزيتونة، والحقول لا تطعم، فنيت الأغنام إذ ليس لها طعام، والبقر لا يوجد على المزود بحريته. وأما أنا فأتهلل بالرب وأفرح بالله مخلصي، الرب الله هو قوتي ويثبت رجلي إلى النهاية، يرفعني على الأعالي لأغلب بتسبحته والسبح لله دائما. صلاة يونان النبي بركاته على جميعنا، أمين. وصلى يونان للرب إلهه في بطن الحوت وقال: صرخت إلى الرب إلهي في ضيقي فاستجاب لي من جوف الجحيم،
وسمع صوتي. طرحتني إلى أعماق البحر وأحاطت بي الأنهار. جميع أهوالك وأمواجك جاءت علي. أنا قلت إني طرحت عن عينيك، فهل أعود أنظر هيكل قدسك؟ انصبت علي المياه حتى نفسي وغطاني العمق الأقصى. غطست رأسي في شخوخ الجبال ونزلت في أرض التي متاريسها مثبتة إلى الأبد. فلتصعد من الفساد حياتي أيها الرب إلهي. عند فناء نفسي مني ذكرت رحمة الرب، فلتأتي صلاتي إليك إلى هيكلك المقدس. حافظوا الباطل والكذب، تركوا رحمتهم، وأنا بصوت تضرع واعتراف أذبح لك. كل ما نظرته أعطيه لك يا إله خلاصي، والصبح لله دائما. صلاة حزقية ملك يهوذا من سفر أشعياء النبي بركاته على جميعنا أمين. أنا قلت في عز أيامي أذهب إلى أبواب الهوية، قد أعدمت بقية سنية. قلت لا أرى الرب في أرض الأحياء، لا أنظر إنسانا بعد مع سكان الفانية. مسكني قد انقلع وانتقل عني كخيمة الراعي. لففت كالحائك حياتي من النول يقطعني، النهار والليل تفنيني. صرخت إلى الصباح كالأسد هكذا يهشم جميع عظامي. النهار والليل تفنيني كسنونة مزغزقة هكذا أصيح. أهدر كحمامة قد ضعفت عيناي نظرة إلى العلاء. يا رب قد تضايقت، كن لي ضامنا. بماذا أتكلم؟ فإنه قال لي وهو قد فعل. أتمشى متمهلا كل سنية من أجل مرارة نفسي. أيها السيد، بهذه يحيون وبها كل حياة روحي، فتشفيني وتحييني. هوذا للسلامة قد تحولت لي المرارة، وأنت تعلقت بنفسي من وهدة الهلاك. فإنك طرحت وراء ظهرك كل خطاياي، لأن الهاوية لا تحمدك، الموت لا يسبحك، لا يرجو الهابطون إلى الجب أمانتك. الحي الحي هو يحمدك كما أنا اليوم. الأب يعرف البنين حقك، الرب لخلاصي. فنعزف بأوتارنا كل أيام حياتنا في بيت الرب، والصبح لله دائما أمين. صلاة منسى الملك بركاته علينا أمين. أيها الرب الضابط الكل، إله أباءنا إبراهيم وإسحاق ويعقوب ونسلهم الصديق، يا صانع السماء والأرض وكل عالم هما، يا من قيدت البحر بكلمة أمرك، يا من قفلت اللجة وختمتها باسمك المرهوب المجيد، يا من يرهب الكل ويرتعد من وجه قدرته، لأن عظم جلال مجدك لا يحتمل، وسخطك بالوعيد على الخطأ لا قوام له، ورحمة مواعيدك لا تحصى ولا يستقصى أثرها، لأنك أنت الرب العلي المتحنن الطويل الأناة والجزيل الرحمة والتواب على مساوئ الناس. أنت يا رب على حسب كثرة صلاحك وعدت بالتوبة والغفران للمخطئين إليك، وبكثرة رأفتك حددت توبة للخطأ للخلاص. فأنت أيها الرب إله القوات لم تضع التوبة للصديقين لإبراهيم وإسحاق ويعقوب الذين لم يخطئوا إليه، بل وضعت التوبة لي أنا الخاطئ، فإني قد أخطأت أكثر من عدد رمل البحر. قد تكاثرت أسامي يا رب، قد تكاثرت أسامي، ولست أنا بأهل أن أتفرس وأنظر علو السماء من كثرة ظلمي، وأنا منحن بكثرة قيود الحديد لألا أرفع رأسي. وليست لي راحة لأني أغضبت غضبك، والشر قدامك صنعته، إذ لم أصنع مشيئتك ولا حفظت أوامرك. فالآن أحني ركبة قلبي مبتهلا إلى صلاحك. أخطأت يا رب أخطأت، وبأسامي أنا عارف، لكنني أسألك متضرعا، اغفر لي يا رب، اغفر لي ولا تهلكني بأسامي، ولا إلى الأبد تحقد علي
حافظا علي شروري، ولا تسجنني في أسافل الأرض، لأنك أنت هو الله إله التائبين، وفي توضح كل صلاحك، لأني أنا غير مستحق، فتخلصني على حسب كثرة رحمتك، وأسبحك كل حين جميع أيام حياتي، لأن إياك تسبح كل قوات السماوات، والسبح لله دائما أمين. منذ الليل روحي تبكر إليك يا إلهي من أجل أن أوامرك نور على الأرض. تعلموا أن تصنعوا العدل يا سكان الأرض، لأن المنافق قد كفى أن يتعلم أن يصنع العدل على الأرض، لذا لا يفعل الحق، فليرتفع المنافق لكي لا يعاند مجد الرب. يا رب ذراعيك عالي ولم يعلموا، وإذا علموا يحزنون. الغيرة تأخذ شعبا غير متأدب، والنار تأكل الآن المقاومون. لك أيها الرب إلهنا أعطنا سلاما، لأنك أعطيتنا كل شيء أيها الرب إلهنا. اقتننا لك يا رب ولا نغفر ولا نعرف آخر سواك، وباسمك ندعو. الأموات لا يروا الحياة، ولا الطبايا لا يقومون. لأجل هذا غضبت عليهم وأهلكتهم، ونزعت كل ذكر لهم. وزدهم يا رب شرا، وزودوا شرفاء الأرض برا، وزودوا شرفاء الأرض برا. يا رب في الشدة ذكرناك، وفي الضيقة الصغيرة تأديبا لنا. ومثل المتمخضة إذا تقترب لتلد في مخاطها تصرخ، هكذا صرنا لحبيبك. لأجل خوفك يا رب حبلنا وتمخضنا، وولدنا روح الخلاص، وصنعنا على الأرض. ولكن نحن لا نسقط، يسقط سكان الأرض، ويقوم الأموات، ويقوم من في القبور، ويفرح الذين على الأرض، لأن الندى الذي من قلبك هو شفاء لهم، وأرض المنافقين تهلك. اذهب يا شعبي إلى مخدعك، واغلب بابك عليك، واختفي قليلا إلى أن يجود غضب الرب والسبح الله دائما. تسبحة إشعياء النبي الثانية. أيها الرب إلهي أمجدك وأسبح اسمك، لأنك صنعت أمورا عجيبة. الرأي الأول الصادق ليكن للرب، لأنك جعلت مدنا مثل التراب، مدنا حصينة لتسقط أساساتها. مدينة المنافقين لا تبنى إلى الأبد. لأجل هذا يباركك الشعب المسكين، ومدن الناس المظلومين تباركك، لأنك صرت عونا لكل مدينة ذليلة، وسترا للمكتئبين. لأجل القلة من الناس الأشرار تنجيهم يا سترة العطاش، وأرواح البشر المظلومة تباركك. مثل أناس صغيري النفوس يباركك العطاش في صهيون، لأنك تنجيهم من الناس المنافقين الذين أسلمتهم إليهم. صوت غرباء الجنس تخزيه، وحر ظلال في سحابة تذل غصن الأقوياء. ويصنع رب الصباؤوت بكل الأمم على هذا الجبل. أعطوا هذه كلها للأمم، لأن هذا الرأي على كل الأمم. ابتلع الموت وقوية، وأيضا يمسح الله كل دمعة من كل وجه، ونزع عار شعبه من كل الأرض، لأن فم الرب تكلم بهذه. ويقولون في ذلك اليوم: هو ذا الرب إلهنا الذي توكلنا عليه، فنتهلل ونفرح بخلاصنا. لأن الله يعطي خلاصا على هذا الجبل، وتداس مؤاب كما يدوسون البيدر بالنوارج، ويترك يديه كما هو اتضع ليهلك، ويواضع عظمته على الذين وضع عليه يده عليهم. وعلو ملجأ سورك يخفضه وينزله إلى التراب، والصبح لله دائما. تسبحة أشعياء النبي الثالثة. بركاته علينا أمين. في ذلك اليوم يسبحون هذا التسبيح في أرض اليهودية قائلين: هل مدينة الحصينة وخلاصنا يضع صورا أو مدرسة من خارج؟ افتحوا الأبواب ليدخل الشعب الحافظ العدل والمتكلم بالحق، ينجو البار ويمسك البر ويحفظ السلام، لأنهم توكلوا عليك يا رب إلى الأبد. الله العظيم الأبدي الذي أذللت
وأنزلت السكان في المرتفعات، المدن الحصينة هدمتها وأنزلتها إلى التراب، وتدوسها أرجل الودعاء والمتواضعين. طريق الصديقين مستقيمة وطريق الصديقين مستعدة، لأن طريق الرب عادل. توكلنا على اسمك وعلى ذكرك، إنما قد اشتاقت إليه نفسنا، إنما هو تسبحة منذ الليل، وروحي بكرت إليك يا الله، لأن أحكامك نور على الأرض. فتعلموا أن تصنعوا البر يا سكان الأرض، والسبح لله دائما. تسبحة أرميا النبي بركات على جميعنا أمين. ويل لنا أننا قد أخطأنا، من أجل هذا حزن قلبنا، من أجل هذا اظلمت عيوننا، من أجل جبل صهيون الخرب الثعالب ماشية فيه. أنت يا رب إلى الأبد تجلس، كرسيك إلى دور فدور. لماذا تنسانا إلى الأبد وتتركنا طول الأيام؟ أرددنا يا رب إليك فنرتد، جدد أيامنا كالقديم. هل كل الرفض رفضتنا؟ هل غضبت علينا جدا؟ والصبح لله دائما أمين. تسبيحة باروق النبي بركاته علينا أمين. والآن أيها الرب إله إسرائيل الذي أخرج شعبه من أرض مصر بيد قوية وبقيات وعجاب وقوة عظيمة وزراعة رفيعة، وجعلت لك اسما كما في هذا اليوم، أخطأنا وعملنا نفاقا وظلمنا. أيها الرب إلهنا على جميع عدلك، فليرجع رجزك عنا، لأننا يقينا لأننا بقينا قليلين في الأمم في الموضع الذي أقصيتنا إليه. اسمع يا رب صلاتنا وتضرعنا، ونجينا من أجلك، وهب لنا نعمة أمام الذين سبونا، لكي تعلم الأرض كلها أنك أنت الرب إلهنا، لأن اسمك الذي دعي به على إسرائيل وعلى جنسية. والصبح لله دائما. تسبحت إلي النبي بركاته على جميعنا أمين. وكان عند إصعاد الترجمة أن إلي النبي تقدم وقال: أيها رب إله إبراهيم وإسحاق وإسرائيل، ليعلم اليوم أنك أنت إله إسرائيل، وإني أنا عبدك، وبأمرك قد فعلت كل هذه الأمور. استجب لي يا رب، استجب لي، وليعلم هذا الشعب أنك أنت رب الإله، وأنك أنت حولت قلوبهم رجوعا. فسقطت نارا من قبل رب، وأكلت المحرقة والحطب المشققة والحجارة، ولحست المياه التي في القناة. فلما رأى جميع الشعب ذلك سقطوا على وجوههم وقالوا: بالحقيقة الرب الإله هو الله، والصبح لله دائما. صلاة لداود النبي بركاته على جميعنا أمين. مبارك أنت أيها الرب إله إسرائيل، أبينا من الأزل وإلى الأبد. لك يا رب الملك والعظمة والجبروت والافتخار والغلبة، وأنت تسود على كل ما في السماء من فوق وعلى الأرض من أسفل، لأن من وجهك يضطرب الملك والقبيلة، ويسبحك كل إنسان، وعندك الغنى والمجد، وأنت تتسلط على كل الكائنات وكل الرئاسات، وبيدك القوة والجبروت، وأنت ترفع وتضع، أنت تعطيهم القوة جميعا. أيها الرب ضابط الكل، الآن نعترف لك ونبارك اسمك، اسم ممجد، وسبح لله. صلاة الملك، صلاة الملك سليمان بركاته على جميعنا أمين. فوقف سليمان أمام مذبح الرب تجاه كل جماعة إسرائيل، وبسط يديه إلى فوق نحو السماء وقال: أيها الرب إله إسرائيل، ليس إله مثلك، لا في السماء من فوق ولا على الأرض من أسفل. تحفظ عهدك ورحمتك لعبيدك السائرين أمامك بكل قلوبهم، الذي قد حفظت لعبدك داود أبي ما كلمته به. فتكلمت بفمك وأكملت بيدك كهذا اليوم. والآن أيها الرب إله إسرائيل، احفظ لعبدك داود أبي ما كلمته به قائلا: لا يعدم لك أمامي رجلا يجلس على كرسي إسرائيل، إن كان بنوك يحفظون طرقهم حتى يسيروا أمامي كما سرت أنت أمامي.
والآن أيها الرب إله إسرائيل فليتحقق كلامك الذي كلمت به داود أبي، لأنه هل حقا يسكن الله مع البشر على الأرض؟ إن كانت السماوات وسماء السماوات لا تسعك، فكم بالحري هذا البيت الذي بنيته لك حسب مسكنك. فالتفت إلى صلاة عبدك وإلى تضرعه أيها الرب إلهي، واسمع الصراخ والصلاة التي يصليها عبدك أمامك اليوم، لتكن عيناك مفتوحتين على هذا البيت نهارا وليلا، واسمع تضرع عبدك وشعبك إسرائيل الذي يصلون في هذا الموضع، وأنت تسمع في موضع رحمتك الكائن في السماء وتغفر، والصبح لله دائما أبدا. صلاة دانيال النبي بركاته على جميعنا أمين. وصليت إلى الرب إلهي واعترفت وقلت: أيها الرب الإله العظيم المهوب، حافظ العهد والرحمة لمحبيه وحافظ وصاياه، أخطأنا وآثمنا وعملنا الشر وتمردنا وحدنا عن وصاياك وعن أحكامك، وما سمعنا من عبيدك الأنبياء الذين باسمك كلموا ملوكنا ورؤسائنا وآباؤنا وكل شعب الأرض. لك يا سيد البر، أما لنا فخزي الوجوه، كما هو اليوم لرجال يهوذا ولسكان أورشليم ولكل إسرائيل القريبين والبعيدين من كل الأرض التي طردتهم إليها من أجل خيانتهم التي خانوك إياها يا سيد. لنا خزي الوجوه، لملوكنا ولرؤساؤنا ولآبائنا، لأننا أخطأنا إليك. للرب إلهنا المراحم والمغفرة، لأننا تمردنا عليه. وما سمعنا صوت الرب إلهنا لنسلك في شرائعه التي جعلها أمامنا. عن يد عبيد الأنبياء وكل إسرائيل قد تعدى على شريعتك وحادوا لئلا يسمعوا صوتك، فسكبت علينا اللعنة والحلف المكتوب في شريعة موسى عبد الله، لأننا أخطأنا إليه. وقد أقام كلماته التي تكلمنا بها علينا وعلى قضتنا الذين قضوا لنا ليجلب علينا شر عظيم، ما لم يجري تحت السماوات كلها كما أجري على أورشليم، كما كتب في شريعة موسى. قد جاء علينا كل هذا الشر ولم نتضرع إلى وجه الرب إلهنا لنرجع من أثمنا ونفطن بحقك. فسهر الرب على الشر وجلبه علينا، لأن الرب إلهنا بار في كل أعماله التي عملها، إذ لم نسمع صوته. والآن أيها السيد إلهنا الذي أخرجت شعبك من أرض مصر بيد قوية وجعلت لنفسك اسما كما هو هذا اليوم، قد أخطأنا وعملنا الشر يا سيد، حسب كل رحمتك اصرف سخطك وغضبك عن مدينتك أورشليم جبل قدسك، إذ لخطايانا ولأثام أبائنا صارت أورشليم وشعبك عار عند جميع الذين حولنا. فاسمع الآن يا إلهنا صلاة عبدك وتضرعاته، وأضئ بوجهك على مقدسك الخرب من أجل السيد. أمل أذنك يا إلهي واسمع، افتح عينيك وانظر خرابنا والمدينة التي دعي اسمك عليها، لأنه لا لأجل برنا نطرح تضرعاتنا أمام وجهك، بل لأجل مراحمك العظيمة يا سيد. اسمع يا سيد، اغفر يا سيد، اصغي واصنع، لا تؤخر من أجل نفسك يا إلهي، لأن اسمك دعي على مدينتك وعلى شعبك، والصبح لله دائما. من رؤيا دانيال النبي من أجل ثلاثة فتية القديسين بركاته على جميعنا أمين. في السنة الثانية 18 لنبوخذنصر الملك صنع تمثالا من ذهب طوله 60 ذراعا وعرضه 6 أذرع، ونصبه في حقل دورة بإقليم بابل،
وأرسل لنجتمع كل السادة والأجناد والمتقدمين والمدبرين والجبابرة والمتسلطين وسائر أمراء الأقاليم ليحضروا لتدشين التمثال الذهبي الذي نصبه نبوخذنصر الملك. فاجتمعت الرؤساء والسادة والأجناد والمدبرون والجبابرة والعظماء والمتسلطون وكل رؤساء الإقليم لتدشين التمثال الذهبي الذي نصبه نبوخذنصر الملك. وهتف مناد بقوة قائلة: قد أمرتم أيها الشعوب والأمم والقبائل والألسنة بأنكم حينما تسمعون صوت القرن والذمر والقيثارة والمزمار والصفارة وسائر أنواع المعازف تبخرون وتسجدون للتمثال الذهبي الذي أقامه نبوخذنصر الملك. ومن لا يخر ويسجد فمن ساعته يلقى في أتون النار المتقدة. فلذلك حالما سمع جميع الشعوب صوت القرن والذمر والقيثار والمزمار والصفارة والقصبة وسائر أنواع المعازف خر جميع الشعوب والأمم والقبائل والألسنة وسجدوا للتمثال الذهبي الذي أقامه نبوخذنصر الملك. حينئذ تقدم كلدانيون ووشوا باليهود وأجابوا وكلموا نبوخذنصر الملك قائلين: يحيى الملك إلى الأبد. أنت أيها الملك أبرزت أمراً بأن كل إنسان يسمع صوت القرن والذمر والقيثارة والقصبة والصفارة والمزمار وسائر آلات الملاهي ولم يخر ويسجد للتمثال الذهبي الذي نصبته، ففي الحال يلقى في آتون النار المتقدة. فيوجد رجال يهود من الذين أقمتهم على أعمال إقليم بابل، وهم صدراك وميثاق وأبناغ. فهؤلاء الرجال لم يعبأوا بأمرك أيها الملك، ولم يعبدوا آلهتك، ولم يسجدوا للتمثال الذهبي الذي نصبته. حينئذ أمر نبوخذنصر بغضب وحنق أن يؤتى بسدراك وميثاق وأبدناغ، فأتوا بهم أمام نبوخذنصر الملك. فأجاب نبوخذنصر الملك وقال لهم: أحق يا سدراك وميثاق وأبناغ، وأنتم لا تعبدون آلهتي ولا تسجدون للتمثال الذهبي الذي نصبته. فالآن إن كنتم مستعدين حينما تسمعون صوت القرن والذمر والقيثارة والقصبة والمزمار والصفارة وسائر أنواع المعازف أن تخروا وتسجدوا للتمثال الذهبي الذي أقمته، وإن لم تسجدوا فمن ساعتكم تلقون في آتون النار المتقدة. ومن من الآلهة يقدر أن ينقذكم من يدي؟ حينئذ أجاب سدراك وميثاق وأبدناغ وقالوا للملك نبوخذنصر: إننا لا نحتاج أيها الملك أن نجيبك على هذا الكلام، لأن إلهنا كائن في السماوات الذي نعبده وقادر على إنقاذنا من آتون النار المتقدة.
ومن يدك أيها الملك يخلصنا، وإن لم ينقذنا فليكن معلوما لك أيها الملك أننا لا نعبد آلهتك ولا نسجد للتمثال الذهبي الذي نصبته. حينئذ امتلأ نبوخذنصر الملك حنقا، وتغير منظر وجهي على سدراك وميثاق وابدناغ، فأجاب وأمر أن يحمى آتون النار 7 أضعاف حتى يتقدوا جدا، وأمر الملك رجالا جبابرة ذوي بأس أن يوثقوا سدراك وميثاق وأبناغه ويلقوهم في آتون النار المتقدة. حينئذ أولئك الرجال أوثقوهم بسراويلهم وأحذيتهم وأخفافهم وملابسهم وألقوهم في آتون النار المتقدة. وإذ كانت كلمة الملك شديدة فحمى الآتون بزيادة جدا، وأولئك الثلاثة الرجال سدراك وميثاق وأبدناغه سقطوا في وسط آتون النار المتقدة وهم موثقون، فكانوا يتمشون في وسط اللهيب مسبحين الله ومباركين الرب مجدا للسلام. صلاة عزاريا بركاته على جمعنا أمين. ووقف عزاريا وصلى هكذا وفتح فاه في وسط النار وقال: مبارك أنت أيها الرب إله أبائنا وحميد، واسمك مملوء مجدا إلى الأبد، لأنك عادل في جميع ما صنعت بنا، وأعمالك كلها صدق، وطرقك كلها مستقيمة، وجميع أحكامك أحكام حق، وقد أجريت أحكام حق في كل ما جلبته علينا وعلى مدينة أبائنا المقدسة أورشليم، لأنك بالحق والحكم جلبت جميع هذا علينا لأجل خطايانا. لقد أخطأنا وأثمنا لنبتعد عنك، وأجرمنا في كل شيء، ولم نسمع لوصاياك ولم نحفظها، ولم نعمل بما أوصيتنا لكي لنا يكون لنا خير. فجميع ما جلبته علينا وجميع ما صنعت بنا إنما صنعته بحكم حق، فأسلمتنا إلى أيدي أعداء أثمة وكفر مبغدين أشرار وملك ظالم أشر من كل من على الأرض. والآن ليس لنا أن نفتح أفواهنا، فقد صار الخزي والعار لعبيدك الذين يعبدونك. فلا تخزلنا إلى الانقضاء لأجل اسمك، ولا تنقض عهدك، ولا تنزع عنا رحمتك لأجل إبراهيم حبيبك وإسحاق عبدك وإسرائيل قديسك، الذين قلت لهم أنك تكسر نسلهم كنجوم السماء وكالرمل الذي على شاطئ البحر. لأننا يا سيدنا قد قللنا عددا أكثر من كل الأمم، ونحن اليوم أذلاء في كل الأرض لأجل خطايانا، وليس لنا في هذا الزمان رئيس ولا نبي ولا مدبر ولا محرقة ولا ذبيحة ولا تقدمة ولا بخور ولا موضع لنثمر فيه أمامك. ولنجد رحمة نحوك يا رب، ولكن بنفس منسحقة وروح متواضعة تقبلنا إليك، وكمحرقات الكباش والثيران وربوات الحملان السمان هكذا فلتكن ذبيحتنا أمامك اليوم وتكمل حلفك، فإنه لا خزي للمتوكلين عليك. والآن نتبعك بكل قلوبنا ونتقيك ونبتغي وجهك، فلا تخذنا، بل اصنع معنا رحمة كدعتك وككثرة رحمتك، وانقذنا كحسب عجائبك، وأعط المجد لاسمك يا رب. وليخجل جميع الذين يطلبون الشر لعبيدك، وليغزوا من كل قوتهم واقتدارهم، وليتحطم عزهم، وليعلموا أنك أنت الرب الإله وحدك المكرم على كل المسكونة. ولم يفطر الذين يوقدون أتون النار خدام الملك وهم يوقدون الأتون بكبريت وزفت ومشاقة وزرجون،
فارتفع اللهيب فوق الأتون 49 ذراعا، وانتشر وأحرق الكلدانيين الذين وجدهم حول الأتون. وملاك الرب نزل مع عزاريا في أتون النار المتقدة، ونفض لهيب النار عن الأتون، وجعل وسط الأتون ريحا ذات ندى بارد، فلم تمسهم النار البتة، ولم تؤلمهم ولم تزعجهم. حينئذ سبح الثلاثة بفم واحد ومجدوا وباركوا الله في وسط الأتون قائلين: Choice me.
شيبين ابن سيوه سيروه أريوه شس في شانين إبلوغ تيب الله إرغا كيرية كيريو ابن لوگ بندہ طائر
نرجو الركن إلى الأبد رحمتك، فهو المسبح والممجد والمتعالي على الأظهر وإلى الأبد رحمتك. اسمه تشويس دي على تيرون تكفيه سراري في شاني هنا اسمه وجاني في ريان مني تبنع قوتي وسر بقاري أبوك شاس في شاني هنا اسمه تشويس ميرين تاني روميوش امر تشويس وسر بقاري أبوك شاس في شاني هنا ابنوك تيب النظار كيريتون كيريون امنيته كيبير بصوته أبطل إرسوس إهونا سبحوا مجدوا دلولون إلى الأبد رحمته فهو المسبح والممجد والمتعالي على الأظهر وإلى الأبد رحمته اسمه وبشاي بإسرائيل خسر بقاري أبود تسفيشاني ينين اسمه بشاي سني أمي من ديك شاي خسر بقاري أبود تسفيشاني ينين اسمه وصاني أبي عيكن ديك شاي خسر بقاري أبود تسفيشاني ينين إبلاغي تيبان دقائي اسمه تشويس دي ابن الله من السجن من اسمي وصير بقاري كسفشاني اسمه تشويني اثقو ارني اتسابيوس كمبوهي وصير بقاري كسفشاني اسمه تشويني Oh,
Yeah.
Yeah.
ذفتارون وبشم تنالو اتوب خريستوس بالنوتي اولو افنام ويقولا بزي اقولو سيرو اريهو اتشاس اسبابك نوتي ماسيس افرفتي افرقسيس امو شارون شنتيرو ساجين من برز بيتيرو اسمه امشو اسمي فيه ويتيرو وسيرو عريقو وشاس اسمي فيه ويسي ساجين ممو امت نوتي شايخون الفوق اني انجلو ستفك فوق وسيرو عريقو كنين ذنا ميستو كيريو اسمو بفرانتو تيميو ميرين بيو نمنيسيو سيرو عريو تشاس يبني منو نمنيو تي افي مساتي بن ربسودي جنسو برنو كي انتنليو تي سيرو Ari o chest, ma o emem choice on it chipi emma, ni se yonem ni hivinem nem nemma, big of nem bikrom nem big of ma os ero. Ari o chest, nictis ke emere robe, foske eskotos ke aset rabe, ye doxa si filanis robe, Sila ke banda ta fi omena, intigi ke banda ta ke nomena, inimonim nitonim edhirimona usheru. Arimu ocheshu, ohan esmun atkaru, emshoi sebu orante ni oru, ni amayonim ni aru usheru. Anonten nav ero maren kosnem nai ontiro esmo epsoisen ja halati tiro osero arihu otsas roenne vahlinen ni sheion kektinon nimni sireion esmo epsoiskon kireion osero arihu otsas Moe choice kata eftomi, eromke omi varanomi, oni shiri ente niromi os ero. Arimu oces, timi ke zoxa obesrael, eni narafken o esmi enseli, mi ovi bente emmano ilo os ero. Arimu oces, ויריתי את רונם יפנותי אמי אינם נפסי שיינתני עצמי ני אין סביות אין לרב מאוסרו אריהו עוד שס יפנותי פנותי אבו לתן לרב סותי אקטונאו סדרת מסך הבדינאו Estiro, et avaist hos ero, ari o
Yeah.
من سفر دانيال بركاته على جميعنا أمين. وإن نبوخذ نصر الملك سمعهم يسبحون فاندهش وقال بسرعة وقال لعظمائه وخدامه: ألم نكن قد ألقينا ثلاثة رجال في وسط أتون النار وهم موثقون؟ فأجابوا وقالوا: نعم حقا أيها الملك. فقال الملك: هوذا أنا أرى أربعة رجال محلولين يمشون في وسط النار وليس بهم ضرر. ومنظر الرابع يشبه ابن إله. حينئذ اقترب نبوخذ نصر إلى باب أتون النار المتقدة وقال: يا سدراك وميثاق وأبدناجو عبيد الله العلي، اخرجوا وهلموا. فخرج سدراك وميثاق وأبدناجو من وسط النار، فاجتمعت الأقطاب والولاة والحكام وعظماء الملك، فرأوا أن هؤلاء الرجال لم تكن للنار قوة على أجسامهم، ولم تحترق شعرة من رؤوسهم، ولم تتغير سراويلهم، ولم تكن فيها رائحة النار. فسجد الملك للرب أمامهم، وقال نبوخذ نصر الملك: تبارك الرب إله سدراك وميثاق وأبدناجو الذي أرسل ملاكه وأنقذ عبيده الذين توكلوا عليه وغيروا كلمة الملك وبذلوا أجسامهم للنار لئلا يعبدوا ويسجدوا لآلهة غير إلههم. وأنا أصدر أمرا في كل شعب وكل قبيلة وكل لسان أن كل من يتفوه بتجديف على إله سدراك وميثاق وأبدناجو يكون للهلاك وبيوتهم للنهب، فإنه ليس إله آخر يقدر أن ينجي هكذا. حينئذ أقام الملك سدراك وميثاق وأبدناجو على أعمال كورة بابل ورفعهم وفضلهم أن يكونوا على كل اليهود الذين في مملكته، والصبح لله دائما. تسبيحة العذراء مريم. فقالت مريم: تعظم نفس الرب وتبتهج روحي بالله مخلصي، لأنه نظر إلى اتضاع أمته، فهوذا منذ الآن جميع الأجيال تطوبني، لأن القدير صنع بي عظائم واسمه قدوس، ورحمته إلى جيل الأجيال للذين يتقونه. صنع قوة بذراعيه، شتت المستكبرين بفكر قلوبهم، أنزل الأعزاء عن الكراسي ورفع المتضعين، أشبع الجياع من الخيرات وصرف الأغنياء فرخين، عضد إسرائيل فتاه وذكر رحمته كما كلم أبائنا إبراهيم وإسحاق ونزله إلى الأبد، والسبح لله دائما. صلاة زكريا الكاهن بركاته علينا أمين. مبارك الرب إله إسرائيل لأنه افتقد وصنع فداء لشعبه وأقام لنا قرن خلاص من بيت داود فتاه وذكر رحمته كما تكلم بفم أنبيائه القديسين الذين هم منذ الدهر خلاصا من أعدائنا ومن أيدي جميع مبغضينا، ليصنع رحمة مع آبائنا ويذكر عهده المقدس القسم الذي حلف به لإبراهيم أبينا ليعطينا الخلاص بلا خوف من أيدي أعدائنا لنعبده بقداسة وبر قدامه جميع أيام حياتنا. أنت أيها الصبي نبيل العلي تدعى، لأنك تتقدم أمام وجه الرب لتعد طريقه ولتعطي شعبه معرفة الخلاص لمغفرة خطاياه، من أجل تحنن رحمة إلهنا الذي افتقدنا بها مشرقا من العلا، يضع على الجالسين في الظلمة وظلال الموت، لتستقيم أرجلنا في طريق السلام، والسبح لله دائما. وأيضا صلاة سمعان الشيخ من لوقا بركاته على جميعنا أمين. الآن يا سيدي تطلق عبدك بسلام حسب قولك، لأن عيني قد أبصرت خلاصك الذي أعددته قدام جميع الشعوب، نورا تجلى للأمم ومجدا لشعبك إسرائيل، والصبح لله دائما. رؤيا دانيال النبي بخصوص سنة.
كان في بابل رجل اسمه يواقيم وتزوج بامرأة اسمها سوسنة ابنة حلقية جميلة جدا ومتقية للرب، وكان أبواها صديقين فأدبا ابنتهما على حسب شريعة موسى، وكان يواقيم زوجها غنيا جدا، وكانت له حديقة تلي داره، وكان اليهود يجتمعون إليه لأنه كان أوجههم جميعا، وكان قد أقيم شيخان من الشعب للقضاء في تلك السنة، وهما من الذين قال السيد عنهم إن الإثم قد صدر من بابل من شيوخ قضاة كان يظن أنهم مدبر الشعب. وكان هذان يجتمعان في دار يواقيم مع كل ذي دعوة. وكانت سوسنة متى انصرف الشعب عند الظهر تدخل وتتمشى في حديقة رجلها، فكان الشيخان ينظرانها كل يوم تدخل وتتمشى في البستان، فكلفا بهواها وأسلما عقليهما للفساد وأغمضا عينيهما لئلا ينظرا إلى السماء ولئلا يتذكرا الأحكام العادلة. وكان كلاهما شغوفين بها ولم يكاشف أحدهما الآخر بوجده، لأنهما كان يخجلان أن يخبرا بشهوتهما، لأنهما كان يريدان أن يضاجعاها هما الاثنان. وكان كل يوم يجدان في الترقب بتشوق لكي ينظرانها، وإن أحدهما قال للآخر لننصرف إلى بيوتنا فإنها ساعة الغزاء، فخرج وتفارق ثم انقلب والتقيا إثناهما، فسأل بعضهما بعضا عن سبب رجوعه فاعترف بهواهما، حيث اتفق معا على وقت يمكنهما فيه أن يخلو بها وحدها. وكان في بعض الأيام بينما هما مترقبان اليوم الموافق أنها دخلت مثل أمس وما قبل أمس تتمشى داخل البستان ومعها جاريتان فقط، وأرادت أن تغتسل في الحديقة لأنه كان حر ولم يكن هناك أحد إلا الشيخان وهما مختبئان يتأملانهما. فقالت للجاريتين ائتياني بدهن واغلقا أبواب الحديقة لأغتسل، ففعلتا كما أمرتهما وأغلقتا أبواب الحديقة وخرجتا من أبواب السر لتأتيا بما أمرتهما به، ولم تعلم أن الشيخين مختبئان هناك. فلما خرجت الجاريتين قام الشيخان وهجم عليها وقال لها ها هو ذا أبواب الحديقة مغلقة ولا يرانا أحد، ونحن شغوفان بهواك فوافقين وكوني معنا، وإلا فنشهد عليك أنه كان معك شاب، ولذلك صرفت الجاريتين عنك. فتنهدت سوسن وقالت لقد ضاق بي الأمر من كل جهة، فإني إن فعلت هذا فهو لي موت، وإن لم أفعل فلا أنجو من أيديكما، ولكن خير لي ألا أفعل ثم أقع في أيديكما من أن أخطئ أمام إله السماء. وصرخت سوسن بصوت عظيم، فصرخ الشيخان عليها، وأسرع أحدهما وفتح أبواب الحديقة. فلما سمع أهل البيت الصراخ في الحديقة وثبوا إليها للوقت ليروا ما وقع لها. ولما تكلم الشيخان بكلامهما خجل العبيد جدا، لأنه لم يقل قط مثل هذا القول على سوسنة. وفي الغد لما اجتمع الشعب إلى رجلها يواقيم، أتى الشيخان مضمرين نية أثيمة على سوسنة ليهلكاها، وقال أمام الشعب ارسلوا إلى سوسنة بنت حلقية التي هي امرأة يواقيم
فأرسلوا وأتت سوسنة هي ووالداها وبنوها وجميع ذوي قرابتها، وكانت سوسنة جميلة المنظر وحسنة جدا، فأمر هذان الفاجران أن يكشف رأسها لأن رأسها كان مغطى ليشبع من جمالها، وكان أهلها وجميع الذين ينظرونها يبكون. فقام الشيخان في وسط الشعب ووضع أيديهم على رأسها، فرفعت طرفها إلى السماء وهي باكية لأن قلبها كان متوكلا على الله. فقال الشيخان: إننا كنا نتمشى في الحديقة وحدنا، فإذا بهذه قد دخلت ومعها جاريتان، ثم صرفت الجاريتين وأغلقت باب الحديقة، فأتاها شاب كان مختبئا في الحديقة ووقع عليها، وكنا نحن مختبئين في زاوية من الحديقة. فلما رأينا الإثم أسرعنا إليهما ورأيناهما متعانقين، أما ذاك فلم نستطع أن نمسكه لأنه كان أقوى منا، ففتح الأبواب وفر. أما هذه فقبضنا عليها وسألناها عن الشاب، فأبت أن تخبرنا هذا ما نشهد به. فصدق هما المجمع لأنهما شيخان وقاضيان في الشعب، وحكموا عليها بالموت. فصرخت سوسنة بصوت عظيم وقالت: أيها الإله الأزلي العارف الخفايا العالم بكل شيء قبل أن يكون، إنك تعلم أيها الرب أنهما شهدا علي بالزور، وها أنا أموت ولم أصنع شيئا مما افترى علي به هذان. فاستجاب الرب لصوتها، وإذ كانت تساق إلى الموت نبه الله روحا مقدسا لشاب حدث اسمه دانيال، فصرخ بصوت عظيم: أنا بريء من دم هذه المرأة. فالتفت إليها الشعب كله وقالوا: ما هذا الكلام الذي قلته؟ فوقف في وسطهم وقال: أهكذا أنتم أغبياء يا بني إسرائيل؟ ما فحصتم وما عرفتم الحق وقضيتم على بنت إسرائيل، لكن ارجعوا إلى القضاء، فإن هذين إنما شهد عليها بالزور. فأسرع الشعب كله ورجع. فقال له الشيخان: هلما اجلس بيننا وأفدنا، فقد أتاك الله المشيخة. فقال لهم دانيال: أفرقهما من بعضهما عن بعض بعيدا، فأحكم عليهما. فلما افترق الواحد عن الآخر، دعا أحدهما وقال له: أيها المتعطق الأيام الشريرة، لقد أتت عليك خطاياك التي ارتكبتها تقضي قضاء ظلم وتحكم على الأبرياء وتطلق المجرمين، وقد قال الرب إن البريء والزكي لا تقتلهما. فالآن إن كنت قد رأيتهما فقل لي تحت أي شجر رأيتهما يتحدثان. فقال: تحت الضروة. فقال دانيال: قد صوبت كذبك على رأسك، فهوذا ملاك الله قد أمر من لدن الله بأن يشقك شطرين. ثم عزله وأمر بإقبال الآخر، فقال له: يا نسل كنعان وليس يهوذا، لقد فتنك الجمال وأسلم الهوى قلبك إلى الفساد، هكذا كنتما تصنعان مع بنات إسرائيل، وكنا يخفن أن يحدثنكما. أما بنت يهوذا فلم تحتمل فجوركما، والآن قل لي تحت أي شجرة صادفتهما يتحدثان. فقال: تحت السنديانة. فقال له دانيال: وأنت أيضا قد صوبت كذبك على رأسك، فملاك الله واقف وبيده سيف ليقطعك شطرين وليبيدكما أنتما الاثنين. فصرخ المجمع كله بصوت عظيم وبارك الله مخلص الذين يرجونه، وقاموا على الشيخين، وقد أثبت دانيال من نطقهما أنهما شهدا بالزور، وصنعوا بهما كما نوي أن يصنع بالقريب عملا بما في شريعة موسى، فقتلوهما وخلص الدم الزكي في ذلك اليوم. فسبح حلقية وامرأتها الرب لأجل ابنتهما مع يواقيم رجلها وذوي قرابتهم، لأنه لم يوجد في سوسنة شيء قبيح. وعظم دانيال عند الشعب من ذلك اليوم فيما بعد، والسبح لله دائما. Yeah.
اللهم اجعلنا مستحقين نقول بالشكر يا أبانا الذي في السماوات. يتقدس اسمك، ليأتي ملكوتك، تكن مشيئتك كما في السماء كذلك على الأرض، رزقنا الذي للغد، واغفر لنا ذنوبنا كما نغفر نحن أيضا المذنبين إلينا، ولا تدخلنا في تجربة لكن نجينا من الشرير. خن بارنستونس إيسوس بن شوشليل إبي برسف شيستوس إيريني باسي إيطم نوم شبهم تطم برابر بصني بنوت بنوت بن شاي صواب بنوت بن ساتير سو اوس بيخريس وجبرس فازين كون افرس رين اف ار ايرون اف شبتن ايرف اف تي اس او ايرون اف تي تو تين اف انتن شاري يتا اي اونو ثاي ان تو فون مرنتي هورف بوسن ور ايرون خم باي او ثوا فايم نمني او تيرون تابنون خنري بن جبي باندو كراتو رب شويس بنوتي روسف اكساستي كريالي Σεβνούτι πι παντοκράτορ εφιότεν πεντσοί σου απενούτι αου απεν σωτηρίσω ως πι εχρέστος نشكرك على كل حال ومن أجل كل حال وفي كل حال لأنك سترتنا وأنتنا عبستنا وقبلتنا إليك أشفقت علينا وعضدتنا تيتا بنا إلى هذه الساعة لك ارحمنا الله اطراف علينا ويسمعنا ويعيننا ويقبل سؤالات وطلبات قديسي منهم بالصلاح عنا في كل حين وأن يحفظ لنا وعلينا حياة وقيامة بين المكرم البابا الأنبات ودروس الثاني وشريكي في الخدمة الرسولية بين الأسقف المكرم الأنبات دانيال ويغفر لنا خطايا يا رب من أجل هذا نسأل ونطلب من صلاحك يا محب البشر امنحنا أن نكمل هذا اليوم المقدس وكل أيام حياتنا بكل سلام مع مخافاتك افثنوس نبين في رسموس نبين جين بين تاب ساتناس ابسوشن انت روم يبون مبتون في ابشو انت انجاجي نياتي
نم نيزون هبل أليتو إبل هارون نم إبل هابك لا أستيب نم إبل عطاي ككلسية ثاي نم إبل عطاي ميثوان بنتك هاي أما الصالحات والنافعات فارزقنا إياها لأنك أنت الذي أعطيتنا السلطان أن ندوس الحياة والعقارب وعلى كل قوات العدو ولا تخلنا بتكريم كريا ليسون تنوش تمثيوت نمفشي إيرينام بيبنان أو مثواب شير دقلسي بيانتاني أنجلوس Mission te hanato oi share mokosti erfende edima artiro share avantoni nembishonte makario share mokosti erfende nista avro foros Cherenes o antiro e paurana feme chois hiten no e chi e be cherens tos be e moru ari o naini man kentik me oro Bashoi sisos be Christos e e tafkav chen bing إيم أمك خم خمر خرين ختان أنتي صوري أنت فمو شربي القبر أنت طعش بشوف أنت روب شربي إم أمك أتبقى إم بسماء أنتي بستاوروس ببن أبلون بستاوروس بتن En helbis bistauros beben tangroch enen hoghek nemnenes lepsis tente ho ero o io teo o se trekare on sem ben batre e yamsit mama batavadrus gashere batagrus vijim bepetrono nem befkesh firen li torgos ben yotis o aben di in ke osava daniel bi episkopos mataro fijen befetronos hiten me pritveien teti se otom kotis o aben maria sois tarilemon nadim bi pohe Ebe
يوسف شيستا سيريني باسي إطبني وماتيسو أيضا فالنسى الله ضبيطال كل أبو ربنا ولنا مخلصنا يسوع المسيح نسأل ونطلب من صنعك يا محب البشر أذكر يا رب مرضى شعبك أطلبوا أنا بينا وإخواتنا المرضى بكل مرضين إن كان في هذا المسكن أو بكل موضع لكي المسيح إلهنا ينعم لنا ولهم بالعافية والشفاء ويغفر لنا خطايانا يا رب ارحم تعهدوا بالمرع مرافات المرضى يشفيهم الذين رقوا كل ما وكل سقم وروح امراض اطروا الذين ابطمت روحنا في الامراض اقيمهم وعزيهم والمعذبون من راح نكسى جميع الذين في السجون أو المطابق الذين في النافئة أو السبي أو المقبوض عليهم في عبودية المرة يا رب اعتقهم جميعهم وارحمهم لأنك أنت لستحل المربوطين وتقيم الساقطين رجاء من ليس لا رجاء معي من ليس لا معين عزاء صغير القلوب من الذين في العاصف كل الأنفس المتضايقة المكبود علي أعطيها رب رحمة أعطيها نعمة أعطيها برودة أعطيها خلاص أنت غفرا خطاها وآثامها ونحن أيضا يا رب أمرض نفوسنا يشفيها والتي لأجسادنا فيها يا الطبيب الحقيقي الذي نفوسنا وأجسادنا يا مدبر كل جسد تعهدنا بخلاصي يا رب بأوين طائف ميفيت إروني إروميني بانثني يؤبي كوزموس أكي إبي كوزموس في تنتك مت ميرومي أتي أكتي سيستر سيل خابيكيني أكسوتي إن أضامي بولخنتي أبطي أكريفا إنرم هيخني لك انت افمو ابتلان ابن ما انت تي مشيري اي حسن اسمو ايرو نمني انجيلو ان بجين اترف انا نخون ان جيف نابن شربو بخريستوس فنو تبي او اين ان طائف مي ماروشا ان في تنجن بسوس ان تبي او اين إن أنت نصرك إنه إيتوس نم دافيد إن أشوفك وهن قو إموج أفر شرب فنجن أبال مثناف شور إرميلي قنف تكسى جيتيرو سوتمت اسمي قطابك نشتن ناينا من تشويس بنوتي قطانك متشن هي تفنوتي بفيرو وشن ريفر بصنانك بريفر هيكونو بيهن نفسو تنكالو بريفر من غور اني اطاوت هارف في تشيشو انت اوني بنو امن تو اوغي انتك مدخرس اكسوكينا بيه قرار مطالم بيه اوين اوين اسمو بي اثرين رب امم شائفاين انجيق امشو يارو كم بكم ثوق خورز قد نموك ميكم هوخ انطيها نطو اوري سوطن نمويت خون نم نمويت بخن قنور كتك
تسكيبي سرنجو انتك مثمي ان اغوني بين انتنوس انتنكم نم دافيد ببروفيتيس شيخ انتك هيريني بخريستوس بن صوتير آلمكم انتو انجا ارهل بيسيرو هبئو بثنان فيئو بتهل قبل ابتمات هانس نيو افشب هيو ما افئر سمفوني انخلقو اغب امي الانجليكي قطايا بسطولو افريتم بسجنتي افئم بخريستوس افنيو اجنتي مرشاي اخري اني اتشالف افصوص اميني لبني خلوين امني الوين امني خلشيرين الاندرية كونستيس اي طمود بو افصوب جاب ابن ومثواب مفريت اوكي ثارا اسمو افنوت سيون برخن هانف صلموس نمهان وغسلمان وزيخ طوف كان بف اوش نم ابتمات يم بفيوت نم بابن ومصوات اف اي اف صوت امون انون انت انتو بسرم ششني ابناي هيتن نبرز بيان قطفل بماي رومي ابنستوين في انصد بنتات بارثينية أمشينا في إمشوي شابي إثرون وسيم فيون إغوتي بإستوينو فنتيني شيروبين نمني سيرافي ماريا تبارسينوس شيرتي في إمفيرتي إيطاويون صاميو صفقاسين وما إنم تونم بيت شيري إمن ريد شيري بإثرونو فاسيلي كل ريتو فايم مخي جني شروبي شرتي بروستاتي سنتين لبسي شين فوغر أليثوس ببشوشم بن جينوس أبرز بابين كل قصي اسم الموت أرين بن صدر بن شويسيسوس بخريستوس بوس انت افتقرون خن بناتي انت صوتون انت فرهموت نانم بيكو ايبول انت ننوفي هيت النبر الفيت صوتو قوس اسو اماريا شوي صاري ايموت نانم بيكو ايبول انت ننوفي هانان شوين شونم هانس واينس واين عرشي انجيلوس نم انجيلوس اس او ابل او ايراتو ام بهمسو بيسرونوس الهيبان دوكراتور فوشي غورب او اموت جيكو ابكو ابكو ابخن اومث ميبي اوونم بيطايو ارب ربي تترياس هيتن نبر الفيت تفورس تفتني أنجلوس تفشوي صاري أموت نالي بيكو إبول تلي النوبي إنيوت نابوس طولوس أفهي أويش كني إثنوس كن بيوان جليون انت إيسوس بخريستوس أبو خروش نفهي جنب قايت القوانو ساجي أفور شعب ريف سنتي إكوميني هي تني أمشي أنت نتشوي سنيو تن أبوستولو سيب شوي صاري إموت نانم بيكو إبول أنت ننوفي أنكلو من أكلو مفتي تنجيب شوي في جنب قروس ترفن تني
مارتيرو افتوغو افنامو جي افوتارو أبير شايني مفخنتف متقورو إيتني إفشيتف فرستر فتني مارتي روسف شوي صاري إموت نانم بكل أبول إنتن النوبي إيس أوى بنتاك إسمو إروك إساجي إمبو إنتتك متقورو تك متقورو بنوتي ومتقورو تني افشي انت بخورو سترف انت نستاورو وروس نم نثمين من ذيك وسم تشوي صاري اموت نانم بيكو يبول انت ننوفي شيري ليليات بسفرون امروفيتيس نم اليس اوز بمصد بمازيتيس اشتن رفي اوش كنتي خوران تكي مي ماركوس بي ابوستولوس بس شرب رفر همي انتو بس ما في مفنو دي ماريا تي برسنوس تو بهمو كيكوس اسي هاي اشتن بطري ارشيس بنيون طاوة سيفيروس في طانيفز وويث اوابر اويني ام بنوس بنيوت الامولوجيتي باغيوس كوروس اف ميشي جن بيناتي اوفيري ريديكوس نم ننيوتي تيرو اطورانا في ميل تشوي سيربو اسمو اثوال شو بنان اورف رويس ايتن مو افشي اري امتنا نفنو تيم بيكو ابولتن انو في موينان اوسوتي ما رحمك يا الهي غير محصى وكثيرة جدا هي رافة قطرات المطر محصى عند الجناة ورمل البحر كإن أمام عيني فكم بالحري خطايا نفسي يزيد صائرة أمامك يا ربي الخطايا التي صنعتها يا ربي لا تذكرها ولا تحسب أساني فإن العشر اخترت والزاني خلصت واللص اليمين يا سيدي ذكرت أنا أيضا الخطيء يا سيدي علمني أن أصنع توبة لأنك لا تشاء موت الخطيء مثل أن يرجع وتحيا نفسه ردنا يا الله إلى خلاص وعملنا كالصلاح لأنك أنت صالح ورحوم فلتدركنا رفتك سريعا ترأف علينا كلنا أيها الرب الإله خلصنا وارحمنا كعظم رحمتك هؤلاء اذكرهم يا سيدنا المسيح كن في وسطنا صارخا قائلا يا ملك السلام أعطينا سلامك كرر لنا سلامك واغفر لنا خطايانا حرك أعداء الكنيسة وحصنا فلا تتزعزع إلى الأبد عمانوئل إلهنا في وسطنا الآن بمجد الآبي والروح القدس باركنا كلنا ويطهر قلوبنا ويشفي أمراض نفوسنا أكسدنا تنقو أشتمك بخيسوس نم بكيوت أغسوس نم بكيوت
نسأل الله ضابط الكل أبا ربنا وإلهنا ومخلصنا يسوع المسيح، نسأل ونطلب من صلاحك يا محب البشر، أذكر يا رب أنفس عبيدك الذين رقدوا آبائنا وإخواتنا، اطلبوا عن آبائنا وإخواتنا الذين رقدوا وتنيحوا في الإيمان بالمسيح منذ البات، آبائنا القديسين رؤساء الأسقفة وآبائنا الأساقفة، أبائنا القمامسة وأبائنا القصوص وإخوتنا شمامسة وأبائنا الرهبان وأبائنا العلمانيين وعنياح كل المسيحيين، لكي المسيح إلهنا ينيح نفوس مجمعين في فردوس النعيم، ونحن أيضا يصنع معنا رحمة ويغفر لنا خطايانا يا رب نفوسهم أجمعين في أحضان آبائنا القديسين إبراهيم وإسحاق ويعقوب، علهم في موضع الخضرة على ماء الراحة في فردوس النعيم، الموضع الذي هرب من الحزن والكآبة والتنهد في نور قديسك، أقم أجسادهم في اليوم الذي رسمته كمواعيدك الحقيقية غير كاذبة، هب لهم خيرات مواعيدك ما لم تر عين ولم تسمع به أذن ولم يخطر على قلب بشر ما أعددته يا الله لمحبي اسمك القدوس، فإنه لا يكون موت لعبيدك بل هو انتقال، إن كان الحق توال أو تفريط كبشر وقد لبسوا جسد وسكنوا في هذا العالم، فأنت كصالح ومحب البشر تفضل يا رب عبيدك المسيحيين، ارزق سينا في كل المسكونة من مشارق الشمس إلى مغاربها ومن الشمال إلى الجنوب، كل واحد باسمها وكل واحدة باسمها، تفضل يا رب نيحهم واغفر لهم، فإنه ليس أحد طاهر من دنس ولو كانت حياته يوما واحدا على الأرض، أما هم يا رب الذين أخذت نفوسهم أجمعين تفضل يا رب نيحهم ليستحقوا ملكوت السماوات، أما نحن هب لنا كمالا مسيحيا يرضيك أمامك، أعطيهم وإيانا نصيبا وميراثا مع كافة القديسين يا رب تفضل يا رب أن تحفظنا في هذا غير خطية مبارك أنت يا رب لا بأن وتزايد بركة واسمك القدوس من مجدنا للأبد أمين، فلتكن رحمتك علينا يا رب كما اتكلنا عليك، لأن عن كل ترجاك لأنك أنت الذي تعطيهم طعاما في حيني، اسمعنا يا الله مخلصنا يا رجاء طال الأرض كلها، وأنت يا رب تحفظنا وتنجينا من هذا الجيل وللأبد أمين، مبارك أنت يا رب علمني عدلك، مبارك أنت يا رب فهمني حقوقك، مبارك أنت يا رب أنا اللي برك يا رب رحمتك دائما للأبد، أعمالي ديك لا تفضل صرت لي ملجأ من جيل إلى جيل، أنا طلبت إلى ربك وترحمنا وخلص الناس فينا قد أخطأت إليك يا رب تعيت إليك وخلصنا وعلينا نعصنا مشيئتك، لأنك أنت ولا وعندك أنبوء الحياة ونورك يا رب نعاين النور، فبتأتي رحمتك للذين يعرفونك وبرك مستقيم القلوب، لك تجي البركة لك حق التسبيح لك باب التمجيد أيها الآب والابن والروح القدس الكائن منذ البدء والآن وللأبد أمين، يا دول أعترف للرب ترتدي اسمك قول عليه أن يخبر معنا وحقق كل ليلة I'm choice it all she in a man on chobi in uno femmon marin goes in car of anagios athanatos nainan protosak chobi em benerinti obi monogenis in noti in omet ant von him omet ant shibiti Agios athanatos nainan
كهارم صد بيصد برستوس بشيرم افنوتي بيرغوز ايديوز انزيمي ارغو اجيوز اساناتوس ناينا زيز بوطا فيلان اثروبون فوق بي اوون بي اجيون جي اك اي اك صوتي امونا يوسا سانا تصنعينا اي اومان تي هب نار بي لا تنصد اوه بي اخوري إذ بفنهم بي كزموس أجيوس أساناتوس ناينا زوهي فروس إن أتشتاو فافشيبم كاهو هفكوس إذ بآدم سرفتونوس أجيوس أساناتوس ناينا إب غرهيت مستبروس كريموت نان الإلف سيرو أنشي إمبي أنخن أليسين أجيوسا تاناتوس نينا سي سيس طوبيو تشي إن أتاتشيني أو أتصوليب أقول فيب شوي بيهي باكيو أساناتوس ناينا إيسوس بيت أونك بيأخمو أكور في مفمو يتن بكمو أك إرم هم بي كوزموس تيرو أجيوس أساناتوس ناينا كي أكخم خمن هانصوري إن بيزمون تيبو إن قوري أكيد شيشي بيموس إنك متقوري أجيوس أثاناتوس ناينا ليبونك صوتم بكلاو أردم نم أبانم بوغينو خنا من تي اسمهم باسو أجيوس أثاناتوس ناينا مارنغو ونم دابيد بيت اسمه وجه تنكب شويل ادعو انكوت اجيوس اساناتوس ناينا نم بتوني اموك خني نوتي انتوك بف نوت انتني نوتي تنهو سيروك انقصو انريتي اجيوس اساناتوس ناينا كيس ماروت ايسوس بجنيشي جياكفون هم بنهيبي اغوراشي أكسو تيلي بولهاتي مدفوكي سين شاشي أجيوس أساناتوس ناينا أو هكشن هيدك بيكبوكي أني أوي غني ريفر نوبي أس أغاسوس وهم ميرومي أجيوس أساناتوس ناينا بيجي إبشويكي نوتيناتون إيهونيت خنف نوهي ميجن بن باسود يوسا ساناتوس ناينان راشي سليل أوني بنستونس خنف رانم بشوي سيسوس بخيرستوس أوه أوشي فول من نيكوديموس أجيوسا ساناتوس ناينان سومس تيلي سوني ماس O estauro tis dimes obtenem bisoni dimes agios asanatos naina tento emmo quem breve roge aripame e open oro action e gente met oro agios asanatos naina إيوت تيوت تنبكس نوتي إمبارو سيئت أينهوتي أريو أوين إنوان إنقوصوتي أجيوس أساناتوس ناينا تيئت أولي إمف نوفين بي كوزموس أكثرين شوفين مني ذي كيوس يوسف نمني كوديموس أجيوس أساناتوس ناينا
كون اني فولن الانوميا اتني طب نمن برس فيا انت تنشوي ستيرن ماريا اجيوس اصاناتوس نايما ابسي جنبين ارسو زقصو شانو شوخم ببراديسو انت ابقو نوبن بكيبو روس اجيوس اصاناتوس نايما او اني بن خنال بصالية ارب ربي انتك صوصية يزنتو نشاطي زنتيلية اجيوس اصاناتوس نايما ابدا بسم الله القدوس الحي الازلي الديان مخلص محيي النفوس اجيوس اصاناتوس نايما بالتدبير والحكمة وفانا ولبس جسدا مثل الإنسان وعطفنا من أسرى دانا أجيوس أصاناتوس نينا أشب بمن خلقوا عبدا لأجل خلاص من كان فعزاً والكلمة الأزلي صار جسدا أجيوس أصاناتوس نينا جعل له ونزيد مجدا أجيوس أصاناتوس نينا حملت مريم من له التسبيح تسعة أشهر من غير نقصان من بذكر التغمطوس أجيوس أصاناتوس نينا خلصنا سيدنا برضا وأعادنا إلى الأوطان بعد أن عم الكرب وأضنى أجيوس أصاناتوس نينا دائم بقاكي معبود محوي خمرا في الأدنان قد صلبوا قوم اليهود أجيوس أصاناتوس نينا راه فراح عالي وكريم داه العظمة والسلطان فكان في عشاء ابنك يوقيم أجيوس أصاناتوس نينا زال العار عن آدم وبني بحلول في سيدة الأكوان وقد فرح الكون ومن في أجيوس أصاناتوس نينا سمي ابن الله بالتحقيق وسمي ايضا ابن الانسان وهو اله واحد بغير تفريق اجيوس اصاناتوس نينا سمي الكروبيم والسرافيم سجودا امام الديان فرحم بالافرح والتعظيم اجيوس اصاناتوس نينا صارت مريم شبه سماء لأن الله مانح الغفرة فتحير في أمرها الفؤماء أجيوس أصاناتوس نينا نوع أشرق من بيت داود فتاد به بنو الإنسان ولو تغمط العرش سجود أجيوس أصاناتوس نينا تطع السماوات ونزل بيقين لخلاص آدم عبد الإنسان فلنرتل جميعا قائلين أجيوس أصاناتوس نينا ظهر متحدا بالنسوت وفتح أعين العميان وهو ذو العظمة والجبروت أجيوس أصاناتوس نينا عظيم هو رب القوة فسجد له يوحنا بزعل وهو في بطن أمه آلي صابا أجيوس أصاناتوس نينا غاف
يغفر كل الخطايا والذنوب، شاف المرضى ورحمت سمعان، ومن أجل خلاص آدم صار مصلوب. أجيوس أصاناتوس نايم، فدى آدم وعطى عرب لخلاص من سائر الأحزان، ونجى من الضيق والسجون. أجيوس أصاناتوس نايم، لا عنا تلك الأتعام من خليف قيف وحنا وشعب اليهود غلظ الرقاب. أجيوس أصاناتوس نايم، كارم تواب عالم وخبير، قد خاطب مريم في البستان مخلصنا الرب القدير. أجيوس أصاناتوس نايم، للرب الأرض وما فيها جميع المدن والسكان، يميت الخلق ويحييها. أجيوس أصاناتوس نايم، ملوك فرسان قد جاءوا إليه بهداياهم ثلاثة ألوان، وفي بيت لحم سلوا بنياد. أجيوس أصاناتوس نايم، من أشرق تلك الأوقات فنظروا في تلك البلدان، وكان يرشدهم في الظلمات. أجيوس أصاناتوس نايم، هلم بالرحمة إلينا يا من قاضت ذاتك الفرسان، وحل بروح قدسك فينا. أجيوس أصاناتوس نايم، واحفظ شعبك من كل شرور، واجعل البيع في اثمتنا، وكذا خدام يكونوا من أبناء النور. أجيوس أصاناتوس نايم، لا تغفل عنهم يا قدس، وابل صلواتهم والقربان، واحفظهم من مكائد المنكوس. أجيوس أصاناتوس نايم، من قضى إليه العشر واخرج من بطن الحوت يونان، ابعد عنهم كيد الأشرار. أجيوس أصاناتوس نايم، فوز بنعيم الجنات. أجيوس أصاناتوس نايم، إشوبا شانير بصالين مارن جوسكين وإلو جيبن شويسيسوس بخيرستو أريمو نايم من نمسي وكسبت ريك أيوك أجي أبن ماتي كنينجاي كيستوس هون أستوليون آمين. تيات صولي بن سمن أو هس أو أبخن أبني بن سيطس إني ناني مفنون إفطالي أوتي جنسي أفئي أفسطن كن النار آمين.
انتو غرب بيجنون امتنون انتدا بالارميزين انكتصر امبنسو ديريسوس بخرير اسكو بمونو غنيسي بولخيلم يو خاقووني وانتيرو اشوفي بولم مين امو فوتشين ومورفين ووكين خيتز بيمنو سلام لك يا ممتلئ نعمة سلام لك يا من وجدت نعمة سلام لك يا من ولدت المسيح الرب معك أرشو من وما اسنودهم في جنبي قايون ما اسنودين أخشينان ولم خيتين جبرين تترك وسين إيني أريك ففيتن وبروديات نجروجن عطاكو Hosi mi yoro wo ella wasente efio Salamu lak ya mumtali'a na'ma Salamu lak ya man wajadti na'ma Salamu lak ya man waladti al-masih Ar-Rabbu maki Tiskini diet umudi rojeti et owa ibinteni esu Ereti kibotu simgiti tushkin nobin sasani إيه إيرين بلاكس الخيط أنت تيزي أثيكي نام بستمنو سنو بيري بمنا إيه الخيط إفقو ينتي بسم بشيري مبنو دي طبقي أبشو بغن ماريا تي فرسل رسولي بحافتشي زركسي بولي انخي اسك فوق ابي كوزموس كنومت اوين اطفر غالا انفو ببورن ابغو وافقي او اقصوتي امو ببرادي صوز لينوي جي ابقي انجبيهي باللوز انشي تبيو تثمين ابل شايني في اقصد تنخن النابي شيرين ومتلئ نعمة سلام لك يا من وجدت نعمة سلام لك يا من ولدت المسيح الرب ماك أبوتي رجس ما بمبنوتي بي أرو أمي من انسى إسر أرئو هيروي مبارسينو خن أوب مبارزاك صار إمانو إلفي طارق فوف اسمي فايف أرئرو أرئو ينطاكو إستو بنجيت بارتيني سلام لك يا ممتلئ نعمة سلام لك يا من وجدت نعمة سلام لك يا من ولدت المسيح رب ماكي أريت إن سنتتي موكي في إطاياكم نظر إسي تشوسي شائري إنفرم تشوسي قسفن شيريني بلعيتو دينو سيتا الشوبرو سنفي أخور كنتش بترم فرسيني كيو الشوطة من ساساني إيبه عيشو بينان انهو إبروس تاتي سنارين منو دبرك صوتي بيطاون جسارك سيولين خيتي يذبابن سلام لك يا ممتلئ نعمة سلام لك يا من وجدت نعمة سلام لك يا من ولدت المسيح رب ماكي ست شوي صفقية ولن خيتي وست اسما ما تنجيك ولن ويم مكل تفصم يوم زبين متشنيتي انتو تلو سيرف تنتي وناف تنرهو تشيز اموس اغاسوس ويم ميرو من اين انك كنشتي انا شيرت في اثمن موت شيرت في تشجم موت شيرت في تسمين Yeah.
التي بارثه إلي ولينا خيزي برارا سمنا لنت بيريني شارتي اسمنا موت الاخنيا انكسر السيئة اصبايخة بلمبار بيكرون ندي بستوتي شارتي قلبي سنوكا ينتدي كومينيتي اذبيتي عارا ارميبول حافظه انت ايبا اذبيتي عارا ارمان شوبي ام ببن وما اثو فاي اطف اي اري ايبو اف اراجي يدي نمو شارتي اتا غبريل ارشارتي دي نمو شارتي اثمنم اوائب شويسي شب نامي اوائب تيمات غريم فيوت شوبي خن بجنر وكي اي باروسية ام بيشي شوبي هنري خن دامترا عبب نما اف اوائب مهم ميني بين انت تيب سيجي نمفي سمو مريات ما في مرنوتي اذ بيفايتن ارشايون خن اوشاي من نماتي كون اوائم بروفيتي كون افسو من اوشي والنبور دبي جيتون كيب شويسي في كمتون انتك نمتي كيبود تيبي ما اذ اواب انتاكي تي انتو تي او ماريا انتي او هاري من مبيوت ابروستاتي سيدن او تنارم بن شويس سوبر استوزن افكان انو بينا نفون شريفي اثمين امور تي فرثن او زنا اتسولي تسكيني نات ممكن في بي اهو انت تي مثني شريد اتشيرون بي اس نسوط سي اتس ايش انو فينا نتي ايرين دم نوتي في اتس شو بشاني رومي شرز ما ميتم ارغ خفف قوش مين امبن مبتي ما تي امفف يو نمفف نما اث اواب شرب استمنو سنو بربي من نايب الخيط بشفوت الشام بكينو نطامو يسيز مش بتران خيط شرك خاريتو من يودت ربي صبن ما تيكي اتي مبون غنو عني بين اصنو بيبول الخيط شربي كي من ليون الأقصر دون ددي مسنوتيت ارتفريا نعني فين اسنا صائب ونمخيت اينا ارغيك نوشت شون تاكي مبرغان ونمفالاز انتاكو مبطايت زي برد نمن السنقم يون افسون جيل صن عرباب انشوشون انتن البس نمبل تلروخ انباروسية ام بالنوتي بنشوي سيسوز بارستون بشيسي اموغن وامر شان ملي صابت كان جيت المرو سغني يومي بس مرو تجيبو تا انت تنجي تنتير بشرد المسلم غبريل بانجل شرك خريطو مني اوكي ريوس متاسو شريني اوتي بارسين في قرو امي انالي سيني شرد سوشنتي بلجن صريت قونا للمانوئين تنتي او قريب مبيوت ابروستاتي ستنوت نارن بن شويسي صد خرستوس انت الكان النوبي نانيمو شلي Irini pasi etobne omatis enti hotento entekmet agasos pimairo Oh, me.
كويس اني سيسيا ني ابروس فورا Yeah.
بكسسيه استيريون اتقوب ان اللوجي مور انتت فيه وستو ينستاي نو فيه اخونة تكمت نشتي تخني في قوي ابولي تنب شمشن تنك انجيلوس نمنك ارشي انجيلوس اث اوواب ام فريتي دك شوبيرو كني زرون انت بثمي قابل نمتي في ثيانت بنيوت أبراهام نمتي تبي اسنوتي انتتي شيرا بايريتي اونك بخارستريون انتنك ابي اي شوبو ايروك نبي هؤون امنا بيكوشي نيت هيب نمني اث اون ايبول يسو شيني ناك خون وهم مرنتو نمني اداب اني ناك خون خم باي او انت فو ان نايزو رون ناي Moinu en jattaku nyt tsevioin esnataku. Nani fi ouwe tsevio en naibkahi. Nisa ini ene tsevio enni ebroso seio. نويون تاميون ماو ايبول خن اغاسون نيبين ما تكتورو ابسويسين اتقومن تنك انجيلوس نمنك ارشي انجيلوس اث اوواب ام افريتي داور ابن بكران ثو ابهجن بيكاهي Ari po me viopso is gen tek met oro awa gen pai ke e on fai em berkab en so سبح مع الملائكة قائلين المجد لله في العالي وعلى الأرض السلام وفي الناس نسبحك نباركك نخدمك نسجد لك نعترف لك ننتو مجدك نشكرك نعلي عظم مجدك أيها رب مالك على السماوات والله الآب ضابط الكل والرب الإبن الواحد الوحيد يسوع المسيح والروح القدس أيها رب الإله حمل الله ابن الآب رفع خطية العالم ارحمنا يا حامل خطية العالم مكبرة البطن عليك أيها الجالس عن يمين أبي ارحمنا أنت وحدك القدوس أنت وحدك العالي يا رب يسوع المسيح والروح القدس مجدا لله الآب أمين وبارك كل يوم وسبح اسمه القدوس إلى الأبد وإلى الأبد أمين منذ لا تبكر إليك يا إلهي باكرا رب تسمع صوتي بالغداء أقف أمامك وتراني قدوس الله قدوس القوي قدوس الحي الذي لا يموت الذي صلب عنا ارحمنا قدوس الله قدوس القوي الذي صلب عنا ارحمنا قدوس الله قدوس القوي قدوس الحي الذي لا يموت الذي صلب عنا ارحمنا المجد للآب والابن الروح القدس الآن وكل أوان ولا دار دور أمين أيها الثالوث القدوس ارحمنا أيها الثالوث القدوس ارحمنا أيها الثالوث القدوس يا رب اغفر لنا خطايانا يا رب اغفر لنا أثمنا يا رب اغفر لنا ذلتنا يا رب افتقد مرضى شعبك الشهيم من أجل اسمك القدوس يا رب نحن نفوسهم يا من أقبل خطايا يا رب ارحمنا الذي بلا خطايا يا رب عنا أقبل في البطن عليك لأن لك المجد والعزة والتقديس المثلث يا رب ارحم يا رب ارحم يا رب بارك أمين مستحقين كل بالشكر يا أبانا الذي في السماوات يتقدس اسمك ليأتي ملكوتك تكون مشيئتك كما في السماء كذلك على الأرض خبزنا الذي للغد أعطينا اليوم واغفر لنا ذنوبنا كما نغفر نحن أيضا للمذنبين إلينا